اپنے بادشاہ کے حکم پر وہ کلام پیش کرنا چاہنا اس سال اس نالائق نو آپ دی نالائق مبارک اٹھان دا مدینہ پاک وچ اعزاز عطا ہویا اور وہ گھڑیاں خدا کرے کہ پھر دوبارہ آ جان کہ سامی اوتھے اپنے کریم آقا دی بارگاہ وچ حاضر ہو میں کتا بھی تسی سارے جنے بیٹھے ہو سبحان اللہ دے کہہ چکو اوتھے بڑا عجیب رنگ ہوندا ہے سارا سارے آزاد جاندے ہو سامنے حضور دا گنبد خضرا تے اوتھے بیٹھ کے بندہ اپنا حال سناوے نا تے چستے مزہ بڑا آندا ہے صفدر بھائی بس یہ سمجھ لے کہ یہ حال سنا رہا ہوں میں سائیں موجود تھے آپ کا حکم تھا تو سمایا وہی کلام پیش کر دو جو مجھے یاد ہے پیش کرنا چاہتا ہوں ہاں گدا نواز درے لوتھ کا گدا گدا نواز درے لوتھ کا گدا رکھنا صفدر بھائی کمال لکھا نیاز صاحب نے گدا نواز درے لطف کا گدا رکھنا گدا نواز درے لطف کا گدا رکھنا جہاں میں مجھ کو نہ محتاج غیر کا رکھنا جہاں میں مجھ کو نہ محتاج غیر کا رکھنا جہاں میں مجھ کو نہ محتاج غیر کا رکھنا سائیں جی بیٹھے نے نا تے اپنے سائیں نو عرض کر دیو سائیں ساڈا خیال رکھے سائیں ساڈا خیال رکھے جی بس یہی بات میں نے اور میرے بادشاہ نے وہاں پہ عرض کی کریم خیر ہو تیری کرم نوازی کی میرے آقا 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 کریم خیر ہو تیری کرم نوازی جس جگہ پہ پڑا ہوں میرا پتہ رکھنا میں جس جگہ پہ پڑا ہوں سیاہ زلفوں والے ملیل زلفوں والے آقا میں جس جگہ پہ پڑا ہوں میرا پتا کریم خیر ہو تیری کرم نوازی کی کریم خیر ہو تیری کرم نوازی کی میرے آقا میرے آقا میرے آقا
کریم خیر ہو تیری کرم نوازی کی، میں جس جگہ پہ پڑا ہوں میرا پتہ رکھنا۔ اور تمام شہزادگان کے لیے، آپ کے لیے بھی سائیں آپ کے لیے فرمائیں گے، آپ نے آمین کہنی ہے۔ اس نعت کا بھی آخری شعر ہے، مجھے تین اشعار مزید بارگاہ پنجتن پاک میں پیش کرنے، وہ بھی سائیں کا حکم ہے۔ پھر شعر کیا ہے؟ تجھے میں واسطہ دیتا ہوں سبز گنبد سنے آ، تجھے میں واسطہ دیتا ہوں سبز گنبد کا، ہر ایک بوٹا میرے باغ کا ہرا رکھنا، ہر ایک بوٹا ہرا رکھنا۔ سائیں ہوں تک بادشاہ دا ذکر سنیا، میں ہوں انہاں دے دروازے دے نوکراں دا ذکر خیر کر لگا۔ نوکر سیدنا بلال حبشی، حضرت سلمان فارسی، ایک بادشاہ زادی بھی آئی کھلوتی ہے، نام میمونہ۔ سائیں حضور اللہ الدین صحیح، سائیں میں بھی نوکری لبے گی، فرمایا جا نوکری عطا ہو گئی، لیکن آج تو بعد تیرا نام میمونہ نہیں، اج تو بعد تیرا نام ہے فضا۔ تے جدوں سارے کریم نوکر اکٹھے ہوندے نے سودا بھائی، اے کلام تسی کسے نعت خان تو نہیں سنیا، الحمدللہ اے اس چھوٹے جے آج اس حصے چ آیا۔ جدوں سارے کریم نوکر اکٹھے ہوئے نا تے پچھیا حضرت سلمان فارسی سرکار نے، بہن فضا تے دسو اسی تے رل دے تے آئے، سانوں تے پچھن والا کوئی نہیں سی، ایتھے آئے سایا سانوں بادشاہ بنا چھڈیا، تو تے پہلے تو بادشاہ آزادی سا، کیڑی ضرورت لے آئی کہ آ کے سرکار سیدہ زہرا پاک دے ویڑے چ بوکا دینی شروع کر دیتی۔ انہاں جڑے جواب دتے نا، جڑا جواب دتا او دے تین اشعار نے، اور میں انشاءاللہ محبت نال دعویٰ کرنا کہ ہر زبان بولے گی۔ شاہ چھڑ کے میں تائیوں سلمان آئی آ، اس بوہے اتوں بخت جگان آئی آ، شاہ چھڑ کے میں تائیوں سلمان آئی آ، اس بوہے اتوں بخت جگان آئی آ۔ آپ کے تو علم ہے نا، اس تخت تے اپنی نہ لین رکھ کے، اس تخت تے اپنی نہ لین رکھ کے سر زہرا دے در تے جھکاں آئی آ، سر زہرا دے جھکاں آئی آ، میں تے سیداں دے در دی غلام بن کے حسنین کلماں صدواں آئی آ، میں تے سیداں دے در دی غلام بن کے حسنین کلماں صدواں آئی آ۔ جواب لگی
شاہی چھڈ کے میں تائیوں سلمان اس بوہے اتوں بخت جگاں لگی زندگی ہے مینو بڑی پیاری ہے ہاں پیاری ہے سنیے شاہی زہرا دے جوڑے تمہیں ماری ہے ہاں ماری ہے شاہی زہرا منظور نظر لج پالا دی فضا میکائیل جیا کولوں منوانائیاں میکائیل جیا کولوں منوانائیاں جتوں آ کے تے جبریل روٹیاں مانگے اونا سائیاں دیاں روٹیاں پکانیاں جتھوں آ کے تے جبریل روٹیاں مانگے اونا سائیاں دیاں روٹیاں پکانیاں میری حاضری کا لجپال سدا زندہ رہے سلامت رہے ان کے دم قدم سے یہ رونقیں ہیں آستانہ ہمیشہ بستا رہے آپ لوگ ہنستے رہے لیکن آخری شعر میں بڑی کمال کی بات شاعر نے کی اے سلمان جڑی جنت چو آیا کعبہ تیرا میری جنت تے زہرا دا ویڑا اے ہاں ویڑا اے میری جنت تے زہرا دا ویڑا اے ہاں ویڑا اے سنیے لوکی جنت پہ منگ دینے سیداں کولوں لوکی جنت پہ منگ دینے سجدہ کولو میں تے جنت چکھانے منگوان آئیاں سکے پترانو فضا ہون کی کرنے میں تے حسن حسین کھڑان آئیاں سبحان اللہ سبحان اللہ